السلام علیکم everyone. Welcome to the very first episode of Real Talk with Sameer. This podcast is all about honest conversation. We will be discussing different topics, meeting different guests, and talking about things that matter in our daily lives. For our first episode, I decided to do it in the Balochi language because today's guest is well known in the Baloch community, mashallah. And many people have been following his work and listening to his messages for years. I have seen many questions, opinions, and even criticism about him on social media. So today, we will have an open, respectful conversation where we will discuss some of those topics directly. My goal is not to judge anyone, but to understand, learn, and give people the chance to hear different perspectives. This is not a debate show. This is a conversation show. So without further delay, let's welcome our first guest, my friend, Salman بلوچ۔ السلام علیکم سلمان بلوچ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ باز خوشی بیت تو مرچی منی شو ءَ اتکگے۔ بازیں مردم انتظار ءَ، انتظار بیتگاں بہ اے چیزے کہ ما کدی اے شو ءَ کناں۔ ما اناؤنس نہ کتا، لیکن کمو وتی جو سرکل منی ہستے، ہانا خبرے کہ ما پہ شو ءَ کنگا۔ اللہ برکت مان بکت شو ءِ تہا۔ تئی باز باز منتوار آں کہ تو اتکگے شو ءَ۔ تو منی فرسٹ گیسٹ ئے، چکہ تو منی کسانی سنگت ئے بھی۔ اے مزنیں شرفے منی واسطہ۔ تو منی واسطہ بھی باز مزنیں شرفے تو۔ تو وت اللہ ترا ماشاءاللہ چو عزت داتا۔ مردم ترا باز چاروک ہستے ترا۔ اے اللہ طرفا چی۔ سلمان، منی سوال ہستا لاتے، لیکن من لوٹاں شیا ادا چہ اے پیم سٹارٹ بکناں۔ بازیں مردم ترا زاننتے، تو ماشاءاللہ مزنیں مزنیں خطبہ بھی داتگاں، سوشل میڈیا بھی، چہ انچیں مزنیں آفساں، مزنیں مجلساناں، مسیتاناں، تو داتاں مزنیں مزنیں ماشاءاللہ خطبہ۔ لہتے مردم تئی ہسٹری ءَ بلکہ نہ زاننتے، انچو کہ من ترا زاناں شروع ءَ چہ کسانی ءَ چہ۔ من لوٹاں تو کسانیں ایک ان شارٹ طریقے ءَ وتی ریلیجیس بیک گراؤنڈ ءَ بگو۔ تو ماشاءاللہ کسانیں عمر ءَ چہ تو اے من ملے چو بنتاں بزاں۔ ملے چو بنتے، سوال ہمیشی۔ ملے چی بن بنتے اور ان شارٹ مارا کسانیں وتی انٹروڈکشن ہمے پیم بدے۔ واللہ اول تو اے اللہ سبحانہ تعالیٰ طرفا چہ ہدایت ہے، ہر ایک یا بلوٹی بداں۔ تو ما تو ہمے دعا کنیں اللہ سبحانہ تعالیٰ مارا ہدایت سرا، تارا درستانا ہدایت سرا قائم بکاں۔ آمین۔ اور ریلیجس بیک گراؤنڈ ہے اگا حساب تو چارے، اول تو اے پرسنل سوال تو کنگا ہے، بلے بہرحال تئی ما جواب دئیں گو، بلکہ اے چیز توکا کسے موٹیویٹ بیت یا اللہ سبحانہ تعالیٰ تئی اے پروگرام ذریعہ یا ایرا ہدایت سبب بنائینت۔ چونیا منی بیک گراؤنڈ اگا فیملی بیک گراؤنڈ چہ تو جست کنے، چہ ما زگری چی چہ تعلق دارے، فیملی بیک گراؤنڈ چہ، او منی جند چونیا، میں وتی جند لوگ والا وغیرہ، انگا میں سیاد و وارث ہستاں، ہمیں چیزانی توکاں یا اللہ انہاں ہدایت بداں۔ او منی وتی جند گوں منی فیملی ما قبر پرستی توکا بیتگے۔ درگاہ، زیارت وغیرہ، تعویذ، بند، ہما دو نمبریں، ما بہرحال اشاں ملا نہ گوشاں، اشاں پراڈ گوشاں، دو نمبریں پراڈانی دمبا و چے، تو باز اے چیز یعنی درگاہ، مزار وغیرہ، ما آ ٹیم نہ بیتا کہ ما ملکا شتگے و لازم سیوڑے چکرے جتا گو، سیوڑ شریف پہ۔ تو بزاں اے جاگہ ملیر ء و دگہ بازیں انچیں درگاہ زیارت وغیرہ بیتگاں، ما باز منتگیں اے چیز حقیقتاً۔ بلے آئی ء چہ رند پدا ہما گپ انت کہ اللہ سبحانہ تعالی را ہدایت دئیگی ء اور قرآن اور حدیث ء صحیح سرپدی مئے دیما اتک الحمدللہ، منی براتگوارانی دیما، منی دیما۔ پدا ہمے قرآن و حدیث ء دعوت پدا ما وتی سرا اپلائی کنگ شروع کو، پدا وتی لوگ والے آناں ہم گوشگ شروع کو کہ اے چیز غلط آں، اے چیز صحیح نہ آں۔ پدا ما چارے کہ لوگ والے آں تک پرچا وتی محدود بکناں ما اے چیزاں۔ پدا وتی سیاد، خاندان، اہل و عیال، دوست و سنگت تا کوشش ہمشی کہ ہر یکی ء کرا اے توحید ء دعوت برو۔ ماشاءاللہ، تو باز صدقہ جاریہ والا کارے کنگا۔ اللہ قبول بکن۔ انچو کہ تو گو اے باز پرسنل سوالے، واقعی باز پرسنل ہے۔ اے جو تئی لائف ہے، جو اے سٹوری تو انی گو، اے بارے من بھی نہ زانتا۔ سو thank you. نی بازیں کس اے چیزا زانتے سلمان بلوچ ء بارے ء۔ اور بازیں نہ بلکہ صدمہ ہم لگی۔ ایگزیکٹلی۔ من ہش کنگا، من قسم پدا آ مردم چدو گیشتر صدمہ توکا باں کہ ہما کہ قبر پرستی ء یا اے وڑی لین ء توکا ء۔ من یاد ہے یک مردمی را ہمے گو، ما گو پیسرا منی جندا اے کار کتا بیتگم۔ ما شتگی بیتگی درگہ ء زیارتا وغیرہ ء۔ تو اے چیز ما کتگا بیتگا، بلے نی ما اشاں نہ منیں۔ قرآن و حدیث مطابق ہما کہ صحیح چیز نہ منیں۔ اے بزگ پریشان بیت۔ آئی جند پدا کمو ہمے وڑی مردمی ء نا۔ آئی ء را پورا ہمے چیز ء دکھ بیت کہ پورا آیانی کرا چہ یک مردمے کم بیت۔ بلے اصل ہمشی کہ مئے و دعا ہمشی آئی واسطہ ہم کہ آ ہم صحیح راہ ءِ سرا، توحید ءِ راہ ءِ سرا بیتی، اللہ درستاں ہدایت بداں۔ واللہ مزنیں چیز ہمشی دعا۔ Thank you Salman, تو باز وشی طریقے جواب داتے، باز آنسٹ طریقے جواب داتے، خوشی ملے۔ خیر، منی پہلا سوال، اے جو ہستے سوشل میڈیا سرا، تئی سوال ات کہ بازیں تئی ویڈیوز ہستاں سوشل میڈیا مان کنے، لاتینا تو ڈیبیٹ تھرو ابھی ڈسکشن ہے، لیکن ہنچی لاتے جو ویڈیوز منتگا بازیں مردمانا شر نہ لگتگا، اسپیشلی جو لیڈیز ہاں۔ نی منی سوال ہمیشی، شما سوشل میڈیا جنکانی دمبا چیا؟ ما چیا جنکانی دمبا سوشل میڈیا؟ اے تو سوال جندا تو انچو سوال کنگے پورا ما پیسرا چہ مجرمی ہاں۔ نہ، سوشل میڈیا جو جنکاں ویڈیوز بنینا، چاہے ہر چی کنگے، ٹک ٹاک، انسٹاگرام، دگہ سوشل میڈیا پلیٹ فارمز۔ خیر، اولی گپ اشی، آ سوشل میڈیا توکا تئی منی واسطہ چی دیگیاں فائدہ مندیں چیز کہ ما آئیا چہ استفادہ بکنے و فائدہ بزیرے، ما گوشی یار، اے سکے وشی چیزے، ایشیا چہ مرچی ما فلاں چیز سکے۔ اور تو اگر سوشل میڈیا بچہ جنک ہے نا، جنک تا بچک درو۔ اوکے، لیکن زیادہ شما جنکانی دمبا ہے، تا من دیستا۔ ما دوئینانی دمبا ہے۔ جنک تا بچک دوئیں۔ تو انی مثال، ما ترا ہمے سوال جست کناں نا۔ ترا مئے بلوچ، ما بلوچانی گپا جناں، منا آدگہ قوما گوں ہاں، بلوچانی بارے ما برے ہاں ویسے۔ تو جو مئے کانٹینٹ کریئیٹر ہاں، جو کانٹینٹ بنائینگا یا سوشل میڈیا توکا، ٹک ٹاک بہ بی، انسٹاگرام بہ بی، فیس بک بہ بی، یوٹیوب بہ بی، XYZ ہرچ پلیٹ فارم بہ بی۔ تو اے کانٹینٹ آں وتی چکا پیش داشت کنے کہ منی چک بزی ایشاں بچار، بلک تو چیزے سکے ایشاں چی؟ اے ہبر تئی صحیح ہے، ایگزیکٹلی۔ فہمی چیز وہ نیست ہے، لیکن ما چیزا اگری کنا، لاتے انچے کانٹینٹ بنیننتے جو ما وتی چکانا نہ لوٹے پیش۔ اوکے، بازیں ہستاں۔ لہتیں انگا کم کہ شر کانٹینٹ۔ ہاں، ہستاں، اے پیم بازیں توشے انچے کانٹینٹ بنینن۔ لہتے لیکن ہستاں جو جنکاں بلوچ کمیونٹی توکا انفلوئنسرز بھی اور انچے ویڈیوز بنینا کہ لوٹاں آنی جو فیملی، آنی جو گیدرنگ مردم آ، آنا چہ انسپائر بھی بیاں۔ ویلوگنگ بھی یا لہتے انچے تو انفلوئنس کرنتے، انسپائر لوٹا کرنتے، دگہ جنکان بھی وتی کمیونٹی توکا اسپیشلی۔ تو اشاں بھی تو شے غلط کنگے سوشل میڈیا توکا۔ بچا اولی گپ ہمشی کہ ترا تو انفلوئنس اور انسپائریشن توکا یک فرق ہا۔ انفلوئنس کنگ چی یے؟ یعنی یک مردمے آ یک جاگہی ءَ رو، یک ریسٹورنٹی ءَ رو، ترا یک ٹرینڈے چلگئیں، آئی ءَ تئی دیما پیش داری، یک برانڈے تئی دیما کاری پیش کن، اور تو انفلوئنس بئے کہ من ہمے چیزا بکناں۔ تو یعنی تو وتی چوائساں یلہ دئے، تو شی من اشی چوائساں بزیراں۔ اے ہمے وڑی زندگی گوازینگے، من ہمے وڑی زندگی بگوازیناں، جو کہ تو کت نہ کنے۔ ہر یکی زندگی الگے۔ اولی گپ۔ تو یک دگہ لائف اسٹائلے گوازینگے، تئی معیشت دگرے، من دگہ لائف اسٹائلے گوازینگے، منی معیشت دگرے، منی معاملات دگرں۔ اور گیشتر مردم ہمے لوٹاں کہ من ہم اے وڑیں لائف اسٹائل بگوازیناں، جو کہ آئینی وسے توکا نہیں۔ نہیں، صحیح وشے۔ ای انفلوئنس کنگے مردماں کہ مئے لائف اسٹائل ءَ بچار، اور توکا بارے آئینی لائف اسٹائل چونے اللہ بہتر بجن، بلے میڈیا دیما ترا ہمے چیزا بچار بھی ما بیسٹ لائف اسٹائل گوازینگے۔ گوازین۔ اللہ ترا چدو گیشتر بداں۔ اور اشی توکا یک دگہ خرابی بھی ہا، آئی وتی نقصان۔ چہ معاشرہ چے نقصان ہے اور آئی وتی چے نقصان ہے، دو چیزاں نا۔ آئی وتی نقصان ہمشی کہ اللہ اگا ایرا مال داتا، دولت داتا، سیاد وارثے داتا، مات و پتے داتا، ہرچ بھی ہستاں، ترا مہلوکانا پیش دارگے چی ضرورت ہے؟ اولی گپ۔ اور تو مہلوکاں پیش دارگئے، تو مہلوکاں وت دعوت دئیگئے کہ بیا منی لائف اسٹائل ءَ، منی لائف ءَ، منی چکاں، منی واٹ ایور ما ہرچی کنگا آیاں، ہر جاگہے ترگا گردگا روگا آں، منی تعلق منی مردے گونا، منی تعلق منی مات پتے گونا، سیاد و وارثانی گونا، بیا منا چمے بکن۔ اوکے۔ اے بلتی پوائنٹ والا۔ حدیث الحق، نظر لگگ حق ءِ۔ واللہ باللہ ما بازیں منی کرا چوشیں حقیقت قصہ ہستاں، من ترا یک دو چند بگوشاں۔ جن و مردے معاملہ ہنچو سک دوست بیتگاں یک دومی کے دوما۔ دائماً نشاں اسٹیٹس شیئر کتا، I love my hubby، او دا ہبی پدا را دے گئے، I love my wifey, my beloved، مرچی ما اے داتا، مرچی ما چو کتا، مرچی ما فلاں کتا۔ تو یقین بکن، زیادہ مدت نہ بیت، اے جن و مردے سون بیتا، مرد و جن الگ بیتا۔ نظر حق ہے، نظر حق ہے، بے شک۔ یک مردمی ءَ غالباً انسٹاگرام ءَ نزاناں کجا اے حامل بیتگاں نا، ایشی ءَ چے کو وتی ہمے الٹراساؤنڈ ءِ فوٹو کایاں نا، من نزاناں فوٹو گوشاں، چے گوشاں تے بہرحال۔ ایگزیکٹلی، ہمے الٹراساؤنڈ کاپی بھی۔ الٹراساؤنڈ ءِ ہمے چے کاپی بیاں نا، ایشی ءَ گتا ہمے پوسٹ کتا سوشل میڈیا ءِ توکا۔ اوکے، my new baby, اللہ عالم چچو سالا رند اللہ اشی ءَ را اولاد دیگا بیتا نا۔ یقین بکا، ہفتگی ءَ رند، دو ہفتگا رند مردم میں وتی ما زانن ننگو، منا پدا منی لوگ والے انگو کہ ایشی ءِ چک جو استے مس کیریج بیتا۔ اللہ اکبر، استغفر اللہ۔ یار انچیں مردم استاں اولادے نہیں۔ آ اے چیزا گنداں آئینی دل ءِ توکا، بچا ہر یکی تی دوست نہیں۔ ہر یکی دوست نہیں، بے شک۔ اے و ہما گپاں کہ من گوشگا نے، اے ایشی وتی واسطہ نقصان جو اے کارا کنگا ہیں۔ ہرچ بھی کارے کنگا ہیں۔ دومی نقصان، تو معاشرہ ءِ توکا چے نقصان پیدا کنگا ئے؟ انچکو پیسرا کو تو مارا چے دیگا ئے کہ من ترا چے فائدہ چست بکناں؟ تو ناچا ئے، تو زاہ و بد کنگا ئے، تو یعنی تئی کانٹینٹ انی توکا چوشی چیز نیستی کہ من وتی چکانا پیش بدارنے کہ بچار منی چک اشن چے، بچار کموکی چیزے بسک۔ تو چی منا پرووائیڈ کنگا ئے؟ اوکے، تئی ڈیبیٹ ہمیشہ ہمشانی ہوا۔ الٹا چی پروموٹ چی بہ گیا؟ ناچ، گانا، بے حیائی، سردرائی، زا، جنک بچکانی مکس گیدرنگ، جو کہ اے درستیں چیز تو بلوچیت ءَ ہم بچار یا کہ میں اسلام ءَ بچار، اے دوئیں چیز اے چیز ءَ ایکسپٹ نہ کناں۔ اور انفلوئنس تو گپا ہے، انفلوئنس ہمشی۔ من بھی لوٹاں ہمشی وڑا بہ باں، من بھی چو بکناں، من اے گڑیال نہ، منا آ گڑیال گون بی، منا ہمے گاڑی گون بی، من ہمے لائف اسٹائل گوازیناں۔ ایشی ءَ را گوشاں انفلوئنس۔ انسپریشن چی یے؟ انسپریشن یک مردمے ترا وتی گپاں گوں موٹیویٹ کن۔ آ ترا چی چیزے سرا انسپائریشن چی چیزے سرا ترا کنتے؟ ہارڈ ورک ءِ سرا۔ ترا محنت کنگ ءِ سرا انسپائر کن، ترا ابھارینی اے چیزا موٹیویٹ کن، تو اے چیزا بکن، زندگی توکا کامیاب بئے، چش بکن، زندگی توکا اے بگی، اے کارا بکن، اور تو اے چیزا کت کنے، اے موٹیویشن اے، اے انسپریشن اے۔ آ چی ترا انسپائر کنگ ءَ؟ ہچ نہ۔ بس ویڈیو بنائین، شیئر کن، مردمانی دلا سوچ کلے مردمانی گا۔ یکی ءَ چونی ءَ وشی گپے جتا، انگلش ءِ توکا گوشی کہ an influencer changes your choice, an inspiration changes your life. Okay. آ تئی چوائسانی سرا لیب کن، انسپریشن تئی لائف ءِ سرا لیب کن۔ لیکن تو اشانی بارے تو ویڈیو بنینا اے طریقے ءَ۔ آنی گوشنت کہ مردم مارا دوست داراں، آ عزت و اللہ آئینہ داتا۔ شما چیا یعنی دنبیتاں زیادہ؟ چیا مشی مارا اللہ عزت داتا؟ عزت دیوک اللہ بے شک۔ بہرحال تو جست کو کہ اشانا اللہ عزت داتا۔ او بازیں مردم اے دلیل ہم پیش کنا، وتعز من تشاء وتذل من تشاء۔ اے چیز ہستے سوشل میڈیا توکا ہستے کہ آ اے طریقہ اے دلیل پیش کننتے، آ انڈائریکٹلی یک میسج دے گیا، آ سمجھا مئی ہیٹرز باز آں۔ پمشکا ہمے انڈائریکٹلی اے میسج، وتعز من تشاء وتذل من تشاء۔ آ زاننت کہ بازیں اسپیشلی ماشاءاللہ شمئے پیم مردم کہ مئی سرا اٹیک کننتے۔ ہمے وجہ اے چیزا لکھنتے کہ شی مارا اللہ عزت داتا، اشانا چی کارے مئی۔ اللہ عزت داتا۔ اگا اے باطلیں کارنگو تو اشیا عزت گوشے، گڑا فرعون پادشاہی بیتا، سربراہ بیتا، حکومتی گون بیتگی، اے عزتے؟ ابو لہب وڑیں یک وقتی ءَ تک آئی ءَ ہم سرداری عزت گون بیتا۔ گڑا اے دلیل کہ وتعز من تشاء وتذل من تشاء، گڑا بزاں اللہ آئینا عزت داتا؟ اے عزت نہیں، اشیا عزت نہ گوشاں۔ عزت بچا اللہ، اے آزمائش ہم اللہ سبحانہ وتعالی طرفا چی۔ اور تو متر وشا نا، اللہ عزت داتا۔ عزت چی ہے؟ لائکس، سبسکرائبر، فالوور، that's all. معاشرہ توکا، چاگرد توکا چی عزت ہے؟ مردمانی توکا تئی چی عزت ہے؟ تئی نندگ و پادایگ مردمانی گونا چون ہے؟ تئی مردمانی گونا اخلاق چون ہے؟ سیاد و وارسی چون ہے؟ اے پوائنٹ والا ورے۔ تئی کنیکشن، تئی تعلقات، تئی سیاد، خاصتاً سیاد، عزیز و اقارب۔ اے ہمینچو تو انفلوئنسر گوشے، واٹ ایور اشانا نام دے، ایشانی گیشتر پوسٹ و وتی سیادانی مخالفاں۔ مئے سرا زہر وراں۔ تئی سرا چیا زہر وراں؟ من ہمے گپا بگو۔ و پدا اشانا ہمے لگی، من ترا یک وشے گپے کناں نا۔ ہرچ یکے اے اسٹیٹساں داں یا اے وڑے گپاں جاں یا اے وڑے پوسٹ کاں، آئرا ہمے لگی کہ من تہنا وتی سجیں قوم ءِ توکا یا سجیں خاندان ءِ توکا من صحیح آں، پورے خاندان غلط ہے۔ چو بیت کن؟ چوش بیت نہ کن، آف کورس۔ بچا لازم تئی توکا یک، بچا دو تنقید دو وڑے نا۔ تنقید برائے تنقید، تنقید برائے اصلاح۔ مئے معاشرہ توکا ہستے تنقید برائے تنقید۔ بلے مئے تنقید، من ملینی تنقید گوشاں، مئے تنقید برائے اصلاح ایں۔ تنقید برائے اصلاح، کہ وتی اصلاح بکنتاں، وتی، یعنی، اصلاح، سمجھتے نا، اصلاح، آؤ۔ وتی اصلاح بکنتاں، شر بکنتاں، اے چیز، اسلام اے چیزاں پروموٹ نہ کن۔ پروموٹ نہ کن، صحیح۔ اشانی اے کار چاگرد توکا چے اثر کنانا؟ منی چک اشاں گنداں، خیر، من وتی چکاں پیش نہ داراں اے چیزاں بہرحال، بلے منی چک اے چیزاں گنداں، آ گوشاں، ہو، ما بھی انچو کنیں۔ ما لوٹیں ہمے پیما ناچ و گانا بکنیں، وتی سرا درا بکنیں، ما وتی جیگا پچ بکنیں، زاہ و بدکاری بکنیں، ما بچکانی گیدرنگ توکا ببیں، توری جنک بباں، بچک بباں، ما ہمے کارا بکنیں۔ اے انفلوئنس ما نہ لوٹاں کہ منی اولاد، بلکہ منی اولاد نہ، ما نہ لوٹاں کہ تئی اولاد یا دگہ بلوچ یا دگہ مسلمانی اولاد اے وڑیں کار بکناں۔ بے شک۔ تو نقصان مطلب حدیث توکا اشی وضاحت کنا اے گپے نا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک حدیث توکا ذکر کن، آ گوش صحیح بخاری ءِ گی، مطلب مفہوم ءَ گوشانا۔ گوشی لہتے مردماں یک کشتی ءِ سرا مثال سوار آنا۔ نی کشتی ءِ توکا، لانچ ءِ توکا، یعنی دو طبقہ، یکے برز ءَ، یکے جہل ءَ۔ برز والے آنا آپ لوٹی، آپ ءِ ضرورت بی، برز ءَ ڈن ءَ ہمودا چہ آپ زیراں وتی واسطہ استعمال کناں۔ اور جہل والے آنا اگا آپ لوٹی آ چے کناں؟ آ بھی برزا رواں، آپ زیراں، پدا کایاں جہل ءَ وتی ضرورت ءَ پورا کناں نا۔ مطلب مفہوم ءَ گوشگیں حدیث ءِ۔ بلے جہل والا وہدے کہ اگا اے سوچ و فکرا بکناں کہ یار برزا روگئیں ما بار بار، ما بھی تکلیف بیگئیں، برز والا بھی تکلیف بیگیاں، چونا ہمدا ٹنگے کنیں، ہمدا چی ما آپ کشے۔ آسانی بھی نا، آسانی بھی، ہاں، بھی تکلیف بے شک۔ نی برز والا اے حالا صحیح باں۔ تئی کہنا برز والا اے اجازتا بدیاں کہ ہاں مشکل نہ، شما ٹنگ بکنے تا آپ بکشے تا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی کہ اگا آ اے وڑ بکناں، آ ہم اے وڑ ڈبا ڈبا، آیا ہم ڈبارینا۔ نی ما شما اگا اے چیزے توکا یا گندگے جال والا لانچا ٹونگ کنگا ایں، تو قلعہ ٹونگی بکن۔ تو قلعہ معاشرہ توکا خرابی پہ پہلے نی۔ تو قلعہ معاشرہ توکا جو استے ذہن خراب بکن۔ تو قلعہ معاشرہ توکا ناچ و گانا پیدا چی بکن، شنگ بکن۔ Of course. Never. بہرحال، ایشی اچی مستریں مثال ما ترا دات نہ کناں۔ وشی مثال یا سلمان۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مثال ہے۔ سلام، of course. Okay. تو ہمیں سوال ہے، توکا یہ بھی سوال ہے۔ سوشل میڈیا، تو زانا ٹک ٹاک ءَ لائیو رونتے، جوش رونتے۔ ٹک ٹاک ءَ تو گفٹنگ ءِ بارے چی گوشے جو نندہ تے کہ جو نندہ پنڈاں۔ من نے شر نہ من نے شر پنڈگا ہیں۔ تو شنا گوشے پنڈگا ہیں۔ بالکل پنڈگا ہیں۔ لیکن ہما مردم راہ دے گے، آ وتی کسگا چہ راہ دے گے۔ نام و گفٹ ہے، ہاں۔ بچے گفٹ ہمائے کہ ما وتی دلا چہ ترا بدیاں نا۔ بیت کو تی لوٹگا ہم۔ یا تو منا بدے، بیت کو منی لوٹگا۔ تو ڈیجیٹلی بہ بی یا لائیو بہ بی، شہر گفٹ ہمیں وت ترا بدیاں۔ تو بیا منا گفٹ۔ یعنی تو ہمیں گوشگے کہ بازیں مردم گوشاں کہ منی سرا اے راہ دے، گفٹ راہ دے، پل راہ دے۔ اچھا، تو آنی سرا اے ٹارگٹ کنگے، اوکے۔ ما درستاں نہ گوشگا، بازیں تک و پانا بازیں کس نشتگاں جو میچ لیب کنا یا وسرا نشتگانی سرا۔ اوکے۔ اے دگہ مسئلہ ہیں۔ من اے مسئلہ سرا چے کنگا آیاں کہ ہمے منا شیئرے بجاں، منا پلے بجاں، من لائک بکاں، منا ٹیپ ٹیپ بکاں۔ من نزاناں ٹیپ ٹیپ پیسہ ملی انا اللہ بزاں۔ بلے ای پنڈگی، ای پنڈگی۔ تو بلی بگو انا ما گفٹ لوٹ گئے، گفٹ نہ لوٹ گئے، تو پنڈگ لوٹ گئے۔ تو شراب ناما شربت بکاں۔ شراب شربت بی؟ تو سود ناما بدل کاں، فائدہ بکاں۔ سود ہما سود ہے۔ سود ہما سود ہے، صح۔ تو ای درستی چیز، ای ہمیں پنڈگے نام گفٹنگ بکا۔ پنڈگے نام گفٹنگ کتگے۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم سخت مذمت کتا ای وڑیں چیانی پنڈگے سرا۔ ای پنڈوکانی بارے ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی شی گوشی، ہما مردم کہ مسلسل مردمانی کرا لوٹی، پنڈی۔ تو سے روایت استاں، یکے بے حاجتا ہم پنڈگ استے۔ قیامت روچا اللہ سبحانہ و تعالی اشانی دیما بے گوشتا گو گوشت، جو میں شکلا جسما گوشت استاں، بے گوشتا اللہ سبحانہ و تعالی بارگاہ قیامت روچا حاضر با۔ بے گوشتا گو، جو پنڈگایاں۔ اور رسول صلی اللہ علیہ وسلم چی گوشی کہ آ دست کہ برزیگے، آ بہترے چہ چیرے دستا چی۔ دہوک بہ بیتاں۔ پنڈوکے نماسگ منی ناکوے ءَ، آئی ایک ڈائیلاگے دائم گوشی، ہاں، پنڈوکے نماسگ، ہر یکے ءَ گوشی، پنڈوکے نماسگ، پنڈوکے نماسگ نا۔ نی اے مردماں ما مرچی گندے نا، آؤکیں جنریشن اشانی چک و نماسگ کایاں نا، یکے اگاں اشانی چک و نماسگانا بگوشی پنڈوکیں نماسگ نا، گڑا پٹ ءَ اشانی سرا کہ واقعی اشانی پت پیرک پنڈوک بیتگاں، ڈیجیٹل پنڈوک۔ ڈیجیٹل پنڈوک، ایگزیکٹلی۔ یعنی ما اے سوال ءَ ترا جست ءَ چونے، بیا درو منی ذرا سر بکپ، تو بھی ٹک ٹاک ءَ کا، تو بھی، لیکن ما چوش کدی نہ کتا۔ تو انفلوئنسر وغیرہ نہ، ما چوش کدی نہ کتا، تو انچو گوشگا کہ نا، کہ منی سرا اے راہ دے، آ راہ دے، من اے چونیا سوشل میڈیا توکا مردم احساس کمتری ءِ شکار۔ من نہ گوشی کہ تو چو کتا، تو انا۔ سوشل میڈیا اصلا بازیں کس احساس کمتری شکار کتگا۔ ہرچ کسے وتی لائف سٹائل ءِ بارے پوسٹ کنتے، آنی ریئل لائف چی کس نہ زانتے، لیکن جو سوشل میڈیا توکا وتی لائف ءَ ہمینچو پیش دانا کہ اشی 100% پرفیکٹ ہے، مئی کرا پیسہ ہا، مئی کرا اے گاڑی ہا، ما ادا ٹریول کنگے، نی دگے کسے، ہاں، ایگزیکٹلی، نی دگے کسے آنی بزگانی ویڈیو نا پوسٹ نا چاری، آ وترا احساس کمتری شکار کن۔ بالکل، بالکل۔ بچا، سوشل میڈیا بہ بی، مین اسٹریم میڈیا بہ بی، ہالی ووڈ، بالی ووڈ وغیرہ، اے درو اوراں مارا شمارا احساس کمتری توکا دور دیگا۔ تو بچار نا، انی مثال ہمے ہالی ووڈ، بالی ووڈ توکا نا، انی گیشتر جنک بہ باں، بچک بہ باں، چے لوٹاں، مئے جسم چو بہ بی، مئے ہائٹ چو بہ بی، مئے دیم چیا چونے، مئے لوس چیا چوش نیاں، مئے پلان چیا چوش نیاں۔ چیا میڈیا یا ہالی ووڈ بہ بی، بالی ووڈ بہ بی، آئی ءِ توکا یک فگرے ترا پیش داراں۔ اے فگر ہیرو ئیگے، اے فگر جنکے۔ پرفیکٹ لوٹے بئے، پرفیکشن اشی۔ بچکے پرفیکشن اشی۔ جنکے تو، جنکے پرفیکشن اشی۔ اچھا، پدا اشانی کش گورا ہما بڈولینا بچکے ہیرو ءِ سنگت ہما بڈولیں زنڈینے دگہ ڈولینے، جنکے بھی انچشاں دگہ پیمینا۔ بس ترا چی لوٹی پیش داری کہ پرفیکشن اشی، حالانکہ بلکہ پرفیکشن، بچا، اللہ سبحانہ وتعالی گوشی، لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ ہرچ انسان اللہ سبحانہ وتعالی احسن طریقے چہ بنائینتا۔ We all are perfect، الحمدللہ۔ اے یک حساب باڈی شیمنگ ہے، کہ گوشی اے پرفیکٹ ہے۔ ایگزیکٹلی، باڈی شیمنگ ہے۔ تو ہمیں گپاں بجا، آئینی کرا باڈی شیمنگ نہ، نا، اے تو پرفیکٹ اشی۔ پرفیکشن اشی۔ ای درستی چیز، ای مثال ای اگاں مارا ای ہمے گپاں جناں نا کہ شما مردمانا کرٹیسائز کنے، یعنی جسم ءِ سرا کرٹیسائز کنگ، اے شر نہ، ای چیز وہ بالکل اسلام ءِ توکا جائز ہی نہ، ای چیز جائز نہ، کرٹیسائز کنگ جائز نہ۔ لیکن بازی کا سوشل میڈیا توکا خاص طور پر من دیستگاں بلوچ ہنچوش یک دگری کرٹیسائز کنندے کہ وتارا بچار چوش اے ویڈیو ونندا، یعنی یک ویڈیو سرا کرٹیسائز کننتے۔ ایگزیکٹلی۔ اے چیز چارگ منا وش نہ بی، لیکن بازی کس اے چیز انٹرٹین، ایگزیکٹلی۔ روسٹ۔ لیکن بازی کس آنا اپریشیٹ کا کمنٹ سیکشن ہے۔ کجا چی؟ کجا چی؟ کجا چی انسپائر ہاں؟ انسپائر نہ، کجا چی انفلوئنس ہاں؟ انفلوئنس ہمیں دگہ سوشل میڈیا یوزرز ہیں، کریٹرز ہیں، دگہ اکاؤنٹ، دگہ ایگزیکٹلی۔ دگہ قوم ہے گا، دگہ مذہب ہے گا، مدستگاں بازی کس کریں گا۔ ایشان روسٹنگ کول سمجھتا۔ یعنی مردم مئی کمنٹ سیکشن کا تعریف کنا۔ کلاک بند، you are cool. You are cool, exactly. تو ہچ کول نہ۔ یعنی تو ہچ کول نہ۔ ہچ، منا ہچ وش نبی، اے چیزاں ما چارنا سوشل میڈیا تو من مرچاں باز گندگیاں، اسپیشلی بلوچ اورنگ۔ تو اللہ بنائیں تئی تخلیق کلاک کرے۔ طلاق زیرگے سا۔ آئی تو کا ہمچو خرابی ہے۔ بل۔ زنا کنگے، بدکاری کنگے، معاشرے خراب کنگے، ایکس وائی زیڈ ہر چی خرابی ہے۔ اللہ تخلیق کتگی مردمے ہے۔ تو کس نے آئی سرا جج بکا۔ نہ، جج دگہ چیزے۔ یعنی جج کنا، یعنی کرٹیسائز کنا۔ نہ، بچا، دو کہ گوشی وتارا بچا، وتی دیما بچا، چوش نی، ایسا کرٹیسائز اور جج دو، اے چیز، یعنی تو آئیے، یعنی پرسنالٹی بہ بی، آئیے شکل و صورت بہ بی، تو اشی سرا آ جج نہ کنگا ایں، کلاک گرگا ایں، کلاک گرگا ایں۔ جج کنگ وہ ہمشی کہ تو آئیے عملاً جج کنے نا۔ آئی کریکٹرسٹکس جو آئی است تو آئی جج کنے، بلے ادا کریکٹرسٹکس جج کنگ نہ بیگا آیاں۔ ادا آئی جو شکل صورتے اللہ سبحانہ تعالی آئی را داتا، تو اگر تو اشیا بھی جج گوشے کہ جج کنگے، گڑا اشی جج کنوک اللہ سبحانہ تعالی کہ اللہ داتا۔ آئی منی اختیار ہے وتی پونزا چو بکنا، منی اختیار ہے وتی گوشا چو بکنا، منی اختیار ہے منی ہائٹ اچو بھی۔ اللہ سبحانہ وتعالی اللہ خلاص۔ تو اللہ آ مردم ہمیں وڑا بنائینتا، یہ قد کسانے، مزنے، دیمے چونے، چون نئے۔ ما گپ جنینا، بلال رضی اللہ تعالی عنہ حبشی بیتا، چشی بیتا، پلان بیتا، واقعی اے یا ہمدا ہمیں وڑے مردم تو کلاک زیرگے۔ ایگزیکٹلی۔ آودا تو بلال چیا کنگا ہے؟ یہ ہم ہمیں وڑے مردماں، انساناں، اللہ مخلوقاں۔ اللہ مخلوقاں۔ لیکن اشان شما چچو قسم نام داتا۔ نام دے۔ کم نسل، استغفر اللہ، یعنی چی چی گوشند۔ اے چیز چی چیز نشانی ہے؟ تکبر۔ تکبر ہے، بے شک۔ تکبر ءِ نشانی ہے۔ اللہ درستانا معاف بکار چی تکبر کنت۔ ایگزیکٹلی۔ وتارا شتر سمجھا۔ ذرہ برابر، رسول سمجھی، اگر ذرہ برابر بھی تکبر تی دل توکا تو جنت داخل نہ بے۔ یار ما ہمیں مرچاں، یعنی today's age of social media، a generation چاراں باز کس توکا ہستے چیز تکبر۔ اللہ مارا شمارا درستانا ہدایت بدا یا رب۔ شر سلمان جان، انی منی کہتے دومی سوال، اے ما پہلا سوال سرا لگت کہ سوشل میڈیا واقعی باز مزنیں ٹاپک شی۔ شی مزانہ منی کرا خاص ہمیں سوال استا کہ دیگہ پوڈکاسٹ بھی صحیح ہوشے۔ پہلا سوال ماشاءاللہ باز لمبا شونی، منی دومی سوال شمے سرے۔ ملیانی سرے۔ ملیانی سرے۔ شما ملا وت ما وت جنگ اتاں۔ یکے گوشی اے جہنمی اے، یکے گوشی اے کافر اے۔ بچا شما مارا بر کتا۔ ما چتو بزانیں کئے صحیح اور کئے غلط اے؟ اے اختلاف ءَ ما چے پیم خلاص بکنیں؟ یعنی چچو چشی ہستا، حنفی ہستے، تی ماشانی نامہ بھی حنفی، ایگزیکٹ منی یاد شافعی، ہے۔ مالکی، حنبلی، ہرچی، بریلوی، دیوبندی، ہاں، اے گوشاں سہروردی، چشتی، مئی شر اے، قادری۔ ما فل اسلام مطابق روگے، ا دومی غلط آں۔ یکے گوشی ما شر اے، اشی نا اے شر آں، اشی ما غلط اے۔ یعنی آ غلط آں، ما شر اے۔ یعنی ملا ادا وت ما وت یک دگری خلاف آں، اختلاف آں، یک دگری لاتے کریٹیسائز بھی کنا ملا یک دگری۔ یعنی ما جو نارمل آرڈنری منی پیمیں مردم جو ما عالمے و نیاں، من ہچو نالج نیست۔ نی بچا ما بر کہ من جو کنگے آں وتی ریلیجن، وتی اسلام ءَ جو فالو کنگے آں، ما کہ شر کنگے آں، نا، آ گوشی اے پیم ما کنگے غلط اے، آ گوشی ما شر اے۔ یعنی چے پیم اے اختلاف خلاص بیتی؟ ما چے پیم یک چیزے ما فالو بکنیں، خلاص ہمیشہ اشی رند آرگومنٹ نیست۔ من لوٹاں شی تو بارے منا بگوش، چی بیگے کہ وت ما وت جنگ ءَ ملا کہ ما بچا آرڈنری مئی پیمیں مردم بر راں۔ تو گوشے کہ مارا علم نی، تئی ہمے گپ ءِ جند تئی خلاف چونیا حقیقتاً۔ تو گوشے نا ترا علم نی، ما نزانیں نا۔ ما مطلب عالم نہ آں۔ دنیا، نہ، نہ، عالم بیگ نہ لوٹی ترا۔ بیسک کا من چیزاں نہ زاناں، میں بیسکس۔ مسئلہ چی ہے، دنیا ءِ مسئلہ ءِ بارے ءَ مارا اگاں مسئلہ بھی، ڈاکٹری ءَ روگی، اسپتالی ءَ روگی، گاڑی گرگی، سائیکلی گرگی، زمینی گرگی، تو 10 مردماں جست کنے۔ پلانی ما گاڑی گرگا، ما چونی گاڑی بزیراں، اے گاڑی ءِ وصفا چی ہیں، اے گاڑی چی ہے، آ گاڑی پٹرول چچو، اے اسپتال ءَ روگا، کجام ڈاکٹر کرا برواں، چی بکناں؟ یعنی اسپیشلسٹ کرا روے۔ تو بلے ہزاراں مردماں جست کنے، ہزاراں مردماں تو جست کنے، تاکد کنے، رندا تو یک نتیجہ سرا کائے کہ ہو ما بڑا پلان کرا برواں کہ اشی کل مردمانی کے ریویوز شر آں، او اشی علاج شر ہے یا اشی کار شر ہے یا یہ زمین شر ہے، ما بزیرانی۔ بلے دین معاملے میں مردم بس اڈا بڈا ملے، اڈا بڈا ملے چی ہے؟ اڈا بڈا تئی۔ تو یک مردمے ترا گوشی کہ پلان جاگہ ءَ اے چیز شر اے، تو انگا بھی مردم ءَ جست کنے، طاقت کنے، نی گرے۔ ڈائریکٹ آ چیزاں تو نہ روئے نہ گرے۔ تو گڑا دین ءِ سرا پرچا چم بند کنے، تو عمل کنے اور قبول کنے؟ اے میں وتی خرابی اے و میں وتی توکا اے فالٹ آ، ما باید اولی گپ ہمیں فالٹ آ وتی بہ منی۔ کہ ہو میں توکا اے فالٹ آ، ما چم بند کنوکا ہرچی مارا ملا گوشی، ما و نزانی دین ءِ بارے ءَ، دنیا ءِ بارے ءَ زانے، مات ءِ لاپا چہ پیدا بیتگے دنیا ءِ سجے چیز ترا معلوم آ؟ تو بزاں من ترا سوال جست کنی، سوال تو منا جست ہے، ہاں؟ ما ترا جست ہے، نہیں، ہو۔ لیکن منی سوال تو سمجھے، منی مقصد چی ہے، من سمجھتے کہ کائیں تی جواب سرا بھی، آئی بھی جواب کلیئر کنا نا۔ بلے گپ ہمشی کہ مات ءِ لاپا چہ کس چیزاں نہ سکی نہ۔ بلے دنیا ءِ بارے مارا درست چیز معلوم ہے۔ دین ءِ بارے ما اترا گانگائی کتا۔ دین ءِ بارے ءَ ترا یک گپے کاں، اولی گپ ادا چی، ہمشی۔ ادا بھی منی خیال ءَ تئی خیال ءَ یک مردمانی توکا یک ایگو ءِ بلکہ بیتے کہ من لوٹے کہ مرو اے ملے ءَ جست بکنے، بلکہ ما شتر زانے اے ملا الٹا مارا برین واش کنا یا انچی چیزے گوشے۔ واللہ اشی سرا چونی آہا دو گپ استے، اشی دو قسم مردم ہچبر نہ سکی۔ علم، دینی علم بھی، دنیائی علم بھی، معنی دین علم گپ کنا۔ دو قسم مردم ہچبر نہ سکی۔ یکی ہما کہ آئی ءِ وتی دل ءِ توکا ہمے چیزے کہ من وت روزانہ من چی جست بکناں، من جست ضرورتی نہیں۔ دومی ہما کہ لج کاں جست کنگا۔ لج کاں۔ اے دوئیں مردم ہچبر نہ سکاں۔ لج مبی، میار مکاں، وتی توکا غرور و تکبر میار کہ تو درستی چیزا زانے۔ کس علم توکا مکمل نہیں، ہرچ علمی بی بی۔ ترا جست بکن، بزان، بسک۔ اے چیزاں، اے لازم، اے چیز تئی زندگی توکا ہستاں، تو ڈیلی چیزے نہ چیزے سکگا ئے۔ تو اے دوئیں مردم ہچبر نہ سکاں۔ یکے ایگو انسان اوشتارینیت کہ من جست نہ کناں۔ یعنی من شتر زاناں۔ ہاں، من شتر زاناں، من جست نہ کناں۔ اے چیز بھی ہستے۔ نی گوشگے مقصد اشی کہ ملیانی توکا اختلاف چیا؟ اولی گپ اشی کہ مزنیں مزنیں علماء ما دیستن یک دگری خلاف ہاں۔ مزنیں مزنیں نام ہو کسی نہ، لیکن تو شتر زانے، ماشاءاللہ، اے فیلڈ تو گئے تو۔ متر گپے گوشاں نا۔ اختلاف، اول تو اسلام توکا اختلاف آ ڈولے نیا کہ مردمانی دیما ظاہر باں کہ اے اختلاف آں جنگے و جھگڑے۔ اختلاف کجا نی؟ ڈاکٹرانی توکا اختلاف آ، سائنس توکا اختلاف آ، عدالتانی توکا برو دو وکیل بلکہ یک دومی کے گٹا گراں اختلاف توکا، کتاب در رکائی بی، ٹیبل کرسی جنوکائی بی۔ تو ہرچ ادارہ یا ہرچ فیلڈ توکا برو، اودا اختلاف ہا۔ بلے مسئلہ ہمشی کہ دین توکا اگا اختلاف اے چیزے ہستے، گونڈے اختلاف، اے مزنیں اختلاف چوشیں نہ یا۔ بلے مردم گیشتر ہمشاں پورٹرے کنا مردمانی دیما کہ ادا چا، ادا چا، اے ملا، اے مئے ملین توکا مشترکات ہستاں۔ تو اگا اختلاف، بچا بازیں مردم کہ شمئے توکا وت اختلاف، ما چے دینا فالو بکنے۔ اشکتا نہیں گپ؟ اختلاف وتی جاگہ، مشترکات بھی ہستاں۔ تو مشترکاتانی سرا یک بہ بے نا، ملا گوشے شرک مکن، تو پرچہ شرک کنے؟ ملا گوشگیاں کہ سنت اتباع بکن، تو پرچہ بدعت کنے؟ ملا گوشاں کہ گانا حرام ہے، یک ملا بیار دے گوشی کہ گانا حرام نے۔ ملا گوشاں زنا حرام ہے، یک ملا بیار دے کہ اختلاف کا گوشی انہ زنا حلال ہے۔ ملا گوشاں کہ سود حرام ہے، دزی حرام ہے۔ اے امت مشترکات ہیں۔ تو اشاں یلہ بدے ابری۔ مردم ہمشانی یلہ دیگا تیار نہیں۔ اور اختلاف ہم چارگ بی، سمیر جان، کہ اختلاف معتبر اختلاف یا انہ۔ مثالے، مئے کرا مردم اختلاف کنا ہمے چیزے کہ بھئی رسول صلی اللہ علیہ وسلم عید میلاد مارا منائینگی ہے۔ ما گوشاں منائینگی نہیں۔ اختلاف ہے نا؟ اختلاف ہے۔ ہمے چیز لاتے کس بائنا، لاتے کس نہ بائنا۔ لاتے گوشے شر، لاتے گوشے نہ۔ سوال اے بیگ لوٹی کہ بھئی سچ کئے گوشگئے؟ سچ کئے گوشگئے؟ من گوشاں من گوشگیاں، آ گوشی من گوشگیاں۔ فیصلہ چون بی کہ کئے صحیح گوشگئے؟ فیصلہ قرآن و حدیث ءَ گوں بی۔ تو وتی دلیلاں پیش کن، من وتی دلیلاں پیش کناں۔ کئی دلیل قرآن و حدیث مطابق ہما صحیح ہے۔ قرآن بے شک ہے، توکا ہچ چی نیست کہ مردم گوشی ہے، توکا مسٹیکس، نعوذ باللہ مسٹیکس نہیں۔ لیکن لاتے احادیث ہیں، لاتے گوشاں ضعیف ہیں، لاتے گوشاں کنفرم نہ ہمیشہ۔ ہمیں احادیثانی وجہ منی خلا نہ، نہ، حدیث وجہ بھی نہ، حدیث وجہ بھی نہ۔ آستے حدیثانی توکا بھی ای تو شر گپے کہ حدیثانی توکا ای وڑی چیز ہستاں کہ دین محفوظ ہے ای وجہ چے۔ ای محدثانی ماشاءاللہ محنتے اور اللہ سبحانہ تعالی فضل ہے کہ ای دین اللہ ذمہ زرتا حفاظت کنے یا محفوظ ہے۔ بلے ای مسئلہ کہ من ترا ہمیں مثال دے گیا میلاد ہے، تو برو ای کر دلیل جست کن۔ دلیل چی ہے؟ دلیل نے۔ اگا ترا دلیل دم بھی، ہنچی دلیل داں جو کہ منہج خلاف ہے، صحابہ نی خلاف ہے، صحابہ اے ڈول نہ کتا یا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے ڈول نہ کتا۔ بھئی تو چیا کنگا ہے؟ مئے اختلاف ہم دے نا۔ قال اللہ، قال الرسول و فہم الصحابہ۔ اللہ چی گوشتا، رسول صلی اللہ علیہ وسلم چی گوشتا اور صحابیاں چون عمل کتا۔ تو گوشے میلاد استے قرآن و سنت چی ثابت کنے، مجھے ثابت کن، ثابت کو۔ صحابیاں اے وڑ عمل کتا کہ تو کنگا ہے۔ چہ فہم سرا۔ آ گوشی منی مطابق اے ڈولی۔ تو کئے؟ من گوشاں منی مطابق اے ڈولی۔ من کیاں؟ کئی مطابق بیگ لوٹی؟ قرآن مطابق، قرآن سمجھائنوک، آئی شرح کنوک، رسول اللہ صلی اللہ علیہ وسلم مطابق، اور آئی سرا عمل کنوک، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین۔ اشانی مطابق مئے دین بی بی۔ تو دیکھ ختم، قصہ ہی ختم، جنگی ختم۔ نی بلے آ کہ وتی تعصبا یل دئیگا تیار نہیں۔ آ گوشی اناں منی گپ پتھر پہ لکیر ہے، گڑا تی پتھر پہ لکیر قرآن و حدیث خلاف ما برداشت نہ کنیں۔ ادا بھی ہمیں عبارت نا، لاتے ملیان توکا بھی ایگو ہستے گڑا۔ گوشت کنے ہو، بچا ای ایگو گوشی ما شر زانے، ایگو تعصب یا کہ انگا کسی وجہ ہے، مہلوک کے دیما ما غلط ثابت بے۔ مہلوک چی گوشی؟ ایگزیکٹلی۔ واللہ مہلوک چی گوشی چی انا، اول تو ایز اے طالب علم، ما یک طالب علم، ما عالمی نہیں۔ ایز اے طالب علم ہر یکی گونا غلطی، کمی، کوتاہی ہستاں، ہستاں۔ بیاں۔ کس پرفیکٹ نہیں۔ 100%۔ بالکل۔ انسان واقعی کس۔ کل بنی آدم خطاء و خیر الخطائین التوابون۔ غلطیانی چیر دیگ یا آ غلطیانی وتی یعنی سرا قائم بیگ، ای تئی علم اور تئی چیئے توکا ہچ مقصدے نیستی گڑا۔ تو کہ غلطی کتا تو آئیا من اور تئی وجہ چہ مردم گمراہ بیگا آیاں۔ مصیبت ہمشی، خالی تو گمراہ نہ۔ درستانی گناہ پدا ہمائی بڈے۔ بالکل ہمائی بڈے، مردمانی ہم بڈے ہیں۔ مردمان، لیکن یہ جو ہما عبارت نا، انفلوئنس کنگے مردمان۔ مین ہما ہے، مین ہما ہے۔ مین ہما ہے، صح۔ رجوع بکن، توبہ رجوع بکن، بے شک۔ تو باید مردمان صحیح قرآن و حدیث تربیت و تعلیم بدن۔ باز وش سلمان جان، تھینک یو۔ تو اے منی سوال ءِ کلیریفیکیشن دا۔ اے اصل ایک سوال منی ایک سنگتی ءَ من جست کتگا کہ اشی جب بھی تو نندے سلمان ءِ گونا، اے سوال ءَ جست کا۔ انشاءاللہ امید ہے کہ ہمائی ءَ اے من جست کتا کہ تو سرپد بیتے۔ اگر دگہ کلیریفیکیشن لوٹگی، پدا انشاءاللہ ما ملا۔ پدا اے سوال ءِ توکا کمو ڈیپلی رو انشاءاللہ۔ سلمان جان، نی سیمی سوال۔ تو ہرچ کسے ءَ چیلنج کن ئے۔ تو درگیاں بھی شتگ ئے، ویڈیو بنینتا، قبرستان ءَ شتگ ئے، اودا بھی نقص کشتا۔ تو زاناں وتا مزنیں عالمے سمجھے۔ ہر چی گونا تو چیلنج کن ئے۔ مزنیں یک ملے بھی ہستے، من نام بیحال کو، بلوچستان ءِ کہ تو آئی سرا بھی یک ویڈیو بنینتگا اور باقی دگہ ملیانی سرا بھی۔ ترا اے چیلنج کنگ، ڈیبیٹ کنگ مردمانی نہ جو، ارے من بزاناں۔ تم چاہتے کیا ہو؟ چاہتے کیا ہو؟ کیا چاہتے ہو؟ میں حق چاہتا ہوں۔ اولی گپ، بچا، یک مردمے، بچا، انی ما ہمے گپ جا کہ حق اور باطل نا، یک مردمے غلطیں چیز، غلطیں اعتقاد اور باطلیں عمل مردمانی توکا شنگ کنگا نا، تو آئی ءِ تردید کنگ ہر یکی واسطہ ضروری ہے۔ اول تو رسول صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ہے، رسول صلی اللہ علیہ وسلم گوشی کہ من رأى منكم منكرا فليغيره بيده، شمے توکا ہرچی بھی، ہرچ یک خراب کاری گندی، آئیا وتی دستے گونا مٹ کنگے کوشش بکن، بدل کنگے کوشش بکن۔ اگر دستے گونا کت نہ کن، زبانے گونا۔ اگر زبانے گونا کت نہ کنے، دلے توکا کم از کم آئیا خراب بسمجھ، غلط بسمجھ۔ اور ای ذمہ داری کلی منی نہیں، اولی گپ۔ تو ہم ای چیزے ذمہ دار ہے۔ بلغوا عني ولو آية، رسول صلی اللہ علیہ وسلم گوشی، ترا اگر یک آیتے ہم معلوم ہے منی طرفا چے، مردمانا بگوشی۔ بلے مشروط چی ہے ای توکا؟ شرط ہمشی صحیح بہ بی، ثابت بہ بی۔ یکے کہ من گوشی رسول صلی اللہ علیہ وسلم چو گوشتا، ہمشی ہاو گوشتا، ما رواں دیما مردمانا حالے دے، انا۔ ما تحقیق کنا چیزے بارے، چارا واقعی صحیح ہے یا غلط ہے۔ نی ہمے مردمانی کہ تو اگا گپا کنگا ہے، من اگا اشانی تردید کتا، رد کتا، یا کہ ای من جاگہاں شتگاں، منی ای جاگہاں روگ نہ مردمانی فیلنگزانی ہرٹ کنگ کوئی پلان بیتا یا مردمانی جو ما رد کتگاں، ملیانی تو ذکرہ کنگا ہے، آئینی سرا ما شخصی، یعنی آئینی پرسنالٹی، آئینی پرسنلی ما آئینی سرا تردید کتا، انا۔ منی ویڈیو موجود ہے، تو پر بچارے۔ علمی رد کتگاں۔ تو ای گپاں گوشگا ہے، ای گپ غلطاں، ای گپ قرآن و حدیث چی ثابت نہ۔ قرآن و حدیث ای گوشگا ہیں۔ اور دومی ہمیں کہ جاگہ ما درگاہ شتگاں یا قبرستان شتگاں، ہرچ بھی جاگہ شتگاں، اودا غلط عمل بیگا بیتا یا غلط عملانی سرا ما ہمیں تردید کتا کہ ای عمل قرآن و سنتا چی ثابت نہ کہ شما کنگا ہیں۔ اگاں من غلطاں، اگاں من غلطاں سمیر جان، تو بیا من دلیل بدے بھی اے عمل اے ڈولی صحیح ہے، ما کنگا نہیں۔ من آ عملہ قبول کنگا تیار ہاں۔ ثبوت بلے بیار، دلیل بلے بیار۔ بے شک۔ گپ ہمیش۔ نی ہمیں سوال چیلنج منی دائماً، چیلنج منی دلیلانی سر ہے۔ ذات سرا ان نہ کہ بیا من منی ذات گنا چیلنج کا، من تئی ذات ان نہ۔ دلیل ہم بیار۔ قل هاتوا برهانكم إن كنتم صادقين۔ تو تی گپے توکا راست ہے، بیا دلیلانی گنا گپ بجا۔ شر سلمان جان، منی چارمی سوال تی واسطہ۔ ہنچو کہ گوشنتے کہ اشی کافر ءَ کافر مگو۔ لہتے مردم رواں درگہ ءَ سجدہ کننتے قبرستان ءَ، قبران ءَ سجدہ کناں۔ تو آناں کافر گوشے۔ ترا کیا حق داتا؟ عیسیٰ وتی دین ءَ، موسیٰ وتی دین ءَ، لکم دینکم ولی دین، ہرچی وتی دین ءَ۔ تو چی آناں کافر گوشے؟ اگا ہرا چی گوشے تو؟ ہرا ہر گوشاں۔ انا ہرا ہر چی گوشے؟ ہرا گوک بگو نا۔ گوکا چی گوشے؟ گوکا گوک گوشاں۔ چیا گوکی گوشے؟ ہمے گوکے بلنتا، گوکے گوشنتی۔ اوکے۔ یک مردمے کہ کافرے، گڑا کافر تو پجار چون کنے؟ کافر اور مشرک درمیان اور مسلمان درمیان۔ کافر کافرے، آئی کافر تو گوشے۔ مشرک مشرکے، آئی تو مشرک گوشے۔ تو ای آئینی پہچان ہے۔ یعنی اے پہ مردمان تو گوشے۔ انہ نہ، بچا، بچا ایشی توکا کسانی ڈیٹیل یا۔ تو مردمانا تعین کن۔ یعنی ڈکلیئر تو کنگے یکے ڈائریکٹلی کہ اے کافر ہے۔ انہ، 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 انہ۔ تو مردمان ڈائریکٹ ڈکلیئر کت نہ کنے کہ مثال فلاں عبداللہ۔ بھئی عبداللہ قبر ہے، تو من سوال کنے یا جستی کنے، بھئی عبداللہ قبر ہے سجدہ کنگے۔ یہ عبداللہ کافر ہے یا انہ، یا مشرکی؟ مشرک انہ۔ مشرکی نہیں، مسلمان ہے۔ یعنی حقیقتاً مسلمان ہے، کلمہ وانتا ہے، مسلمانی لوگا چے، بیک گراؤنڈ چے تعلق داری، مسلمان ہے۔ منا حق نہیں آئی را کافر گوشگے یا مشرک گوشگے۔ بلے آئی عمل، آئی کار، آئی کار شرکیہ کارے، موشا ہو آئی کار شرکیہ کارے۔ آئی کار کفریہ کارے، موشا ہو آئی کار، آئی عمل کفریہ عملے۔ آئی جند کافرے، آئی جند مشرکے، موشا انہ۔ ای اتھارٹی منا نے۔ آئی سرا علماء ہستاں، مفتی ہستاں، اور عالم تو گوشگے تک تو ترا عالم سمجھے، ما ہچبر عالمی دعویٰ نہ کتا کہ ما عالمی ہاں، ما عالمی نے، ما طالب علم، دنیگا سکگے و سکگے توکا، میں وتی توکا کمی کوتاہی غلطی باز ہاں۔ اللہ میں کمی کوتاہیاں معاف بکن اور غلطیاں معاف بکن۔ آئی سرا حجت قائم بی، عالم کرا رو، مفتی کرا رو، قاضی کرا رو، آئی سرا حجت قائم کنگ بی، آئی اسٹیجز ہستاں، مراحل ہستاں، آ یک الگ یک فیلڈ ہے آئی توکا کہ تاک آئی سرا حجت قائم بی، نی آ ڈکلیئر کنگ بی ہما عالم، ہما مفتی طرفا چی کہ اے نی کافرے، اے نی مرتدے، اے نی مشرکے، اے دینا چی خارجے۔ ما تو اے چیزا ڈکلیئر کت نہ کنے کہ فلاں کافرے یا فلاں چیئے۔ شرکی کتا، ہو شرکی کتا۔ عمل شرکیہ کنگے۔ او پدا شرکیہ عمل، یعنی بچا انچیں کارے کہ اللہ سبحانہ و تعالی قرآن توکا ذکر کن، گوشی کہ ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء۔ اللہ سبحانہ و تعالی، ہو، ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء۔ اللہ سبحانہ و تعالی تی درستیں گناہ معاف کن، درستیں نہ معاف کن، بلے شرک کتا اشیا معاف نہ کن۔ یہ خطرناکیں چیزے۔ مردم شی باز لائٹ زیراں، شی معاف نہ کن۔ الا کہ تو زندگے و تو توبہ کو اللہ معاف کن۔ بلے اگا ہمیں حالتا تی موت اتک، تو برباد ہے۔ برباد ہے۔ من چیا درگیا رواں؟ من چیا قبرستان رواں؟ من چیا قبر والے یعنی ای چیزے عملانی مخالفاں؟ ای شرک کی اللہ سبحانہ تعالی گوما یار، شرک۔ شرک اللہ سبحانہ تعالی کا مسترین چہ مسترین گناہ ہمیں شرک کی۔ پارٹنر اللہ سبحانہ تعالی جوڑ بکن۔ اللہ بھی اولاد دات کن، ای بھی منا اولاد دا۔ ای ترا اولاد دا، ای ترا شفا دا، ای تی مسئلہ حل کن۔ ہمیں تو شرکی، ہمیں شرکی۔ پاس مزن شرک صحیح۔ پدا ہما مردم کہ شرک کن، اللہ سبحانہ وتعالی گوشی کہ آ مردم کہ شرک کن، انه من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ ومأواه النار۔ اللہ آئی واسطہ جنتا حرام کن اور ہمیشہ واسطہ جہنما بی۔ استغفر اللہ۔ ما امیجن کنگا اے چیزاں تو گوشگا نا، لہتے مردم اللہ مارا شمارا شرکا چی۔ آمین، آمین، آمین۔ باز مزنیں۔ ما ہمائی امیجن کنگا تو منا گوشے قصہ نا، من ہما مردمانی بارے پدا سوچگا کہ اے چیزا کنگا بھی، اور اگر ہمیں حالت آن چونکہ تو گو اے دنیا چی برواں برباد۔ ہچ پش نہ کپی۔ و تو گوشے لکم دینکم ولی دین، عیسیٰ وتی دین، موسیٰ وتی دین نا۔ اے میں بلوچانی توکا چونی اے ڈائیلاگ سک مشہور ہے۔ عیسیٰ دین کجام ہے، موسیٰ دین کجام ہے، من جواب دے۔ مکند، منا جواب بدے۔ عیسیٰ دین کجام ہے؟ عیسیٰ رب کئیں؟ اللہ۔ موسیٰ رب کئیں؟ اللہ۔ اور چون عیسیٰ وتی دین، موسیٰ وتی دین و دین؟ یہ ہمیں ایک ڈائیلاگ ہے، ہمیں ما ترا سوالا کم بلے سمجھنے کی کوشش ہے، اے طریقے در ما بلے میں معلوم توکا اے ڈائیلاگ ہستے، بچا رسول صلی اللہ علیہ وسلم گوشی، الانبیاء الاخوہ و دینہم واحد۔ بے شک۔ انبیاء درو براتاں، آیانی دین یکے۔ موسیٰ وتی دین ء عیسیٰ۔ تو زانے اشی اے ہمیں ڈائیلاگ ء پشت ء چچو خرابی اشی پشت ء ہستے؟ من ترا مثال انی جو اے من ڈائیلاگ جا عیسیٰ وتی دین ء، موسیٰ وتی دین ء۔ اے ڈائیلاگ جنگ اشی شرے اگاں مرد کسے اے طریقہ جنتی؟ من لوٹاں تو منا کلیئر بکن تاکہ اے دگہ رندے ما اے پیمیں مردمانا مثال مہ دیاں۔ من ترا گوشاں نا، عیسیٰ وتی دین ءَ، موسیٰ وتی دین ءِ پشت ءَ خرابی چی یے؟ خرابی اشے کہ اگاں عیسیٰ وتی دین ءَ، موسیٰ وتی دین ءَ، لکم دینکم ولی دین، اشی معنی ہمیشی۔ معنی نہ، یعنی مفہوم مردم پدا ہمے پیم ترا گو لکم دینکم ولی دین۔ لکم دینکم ولی دین۔ عیسیٰ وتی دین ءَ، موسیٰ وتی دین ءَ۔ اگاں عیسیٰ وتی دین اور موسیٰ وتی دین، اشی دین ءَ کار نے، آئی دین ءَ کار نے، گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتک پرچہ دین، شریعت، توحید، رسالت، آخرت، نماز، عبادت، شما عیسیٰ دین سرا ہمودا بیتا، شما ابراہیم دین سرا ہمودا بیتا، شما موسیٰ دین سرا شما ہمودا بیتا۔ یعنی انبیاء یا جو اتکگاں بیتگاں ہما کار واسطہ، ای مثال مطابق جو کہ پٹ نہیں، ای آیت سرا انچو مردم ای قولا گوشاں، یعنی اشی مطابق آیاں ای آیت مخالفت کتا، جو کہ چون نہیں۔ چون نہیں، صح۔ چون نہیں۔ اللہ سبحانہ و تعالی ہر یک انبیاء اور رسول رسالت داتگاں اور راہ داتگاں، اور درستینانی رسالہ یک بیتا۔ ولقد بعثنا فی کل امة رسولا ان اعبدوا اللہ واجتنبوا الطاغوت۔ اللہ گوشی، ما ہرچ امت، ہرچ قوم واسطہ جو استے مردم رسول انبیاء دیم داتا۔ چی چیز واسطہ؟ ان اعبدوا اللہ، یک تہنا اللہ سبحانہ تعالی عبادت بکن، واجتنبوا الطاغوت، اور طاغوت چی دیر ببن۔ اے آیانی کار بیتا۔ اور رسول صلی اللہ علیہ وسلم کار۔ طاغوت یعنی بت پرستی؟ طاغوت توکا بت پرستی کہتے گو۔ طاغوت چونے ابن القیم یا شیخ الاسلام ابن تیمیہ رحمت اللہ علیہ وشیں اشی ڈیفینیشن کاں، شی ہر آ چیز جو اللہ سبحانہ تعالی چی ابید کی ادر طاغوت۔ بلے آئیے کہ عبادت کنگ بیگئیں، آئیے کہ تعظیم کنگ بیگئیں، چہ اللہ مقابلہ یا اللہ چی گیشتر، اے طاغوت ہے۔ تو انبیائنی کار، یا ایھا الرسول بلغ ما انزل الیک، یا رسول ما ہرچی تی سرا نازل کتا، چہ مردماں حال بدے۔ اگر رسول صلی اللہ علیہ وسلم کرا ہمے بیتی، عیسیٰ وتی دینا، موسیٰ وتی دینا، من چیا بلغ بکناں؟ اے کانسیپٹ جند چونیا غلطے۔ کانسیپٹ ہم غلطے، اے قول ہم غلطے۔ عیسیٰ وتی دین، موسیٰ وتی دین، دوئینانی دین یکے۔ دوئیں مسلمان بیتگا، دوئینانی رب یک اللہ ہیں۔ تو اشانی الگ دینے نہیں۔ مہربانی سلمان جان، تو منا کلیئرٹی دائے اے چیزے بارے تاکہ من دگہ پرے مگوشانی۔ اور ہر چی پیم گوشتی کوشش بکن، اے پیمیں قول مگوشتی۔ شر ملا، ما تئی بازیں ویڈیو چارتگاں، آئی توکا ترا کلا سرا نئیں۔ تو ہبر کنے قرآن حدیث بارے آنا۔ بلے مئی رسول سر در نہ بیتا۔ کلا سرا نئیں۔ اولی گپ ہمشی کہ کلا سرا کنگ آیا دین حصہ ایں گو، عبادت حصہ ایں، معاملات حصہ ایں یا انا، اے چیز سمجھگ باز ضروری ہے۔ بچہ ما اے گپا نہ کناں کہ گپ بہ بی حق بہ بی نا۔ اکثر رسول اللہ صلی اللہ علیہ وسلم جو استے، عمامہ گوشنتے یا پاگے گوشے، ما بلوچی پاگے گوشن، نے پاگے سرا بیتا۔ اکثر سرا ہی بیتا۔ اور انچی موقع بیتا کہ یا سرا ہم نہ بیتا، باز کم۔ مئے معاشرہ توکا، مئے چاگرد توکا یک غلط فہمی بگو یا یک ردی بگو، یعنی ہمشی کہ کلا دین حصہ ہیں، پاگ تئی دین حصہ ہیں۔ منا یاد ہے، ابرے یک جاگہ نمازی ءَ ما، مئے کرا چونی ملکا ہمشی نا، تو بے کلہ رہت، پشتا چی چو کلائے کہتے سرے تو ما ہمیں چیز چارتا، ہمیں وجہ ما لوٹتا، اے سوال مقصد ہمیشہ کہ بازی کس شی کلا سرا نہیں، چوشے تنقید کنا، حبر کنا، ہمیں وجہ ما وہ کموشی میں ڈیٹیل من بگوش۔ پشتا چی کہ کلا کے تو پریشان بھی چی منی سرے سرا آتکا۔ اے چیز بیتا منی گونا پرسنل ایکسپیرینس بیتا۔ گڑا من کہ نماز ہلاس کو، ما گو کہ منی سرا کلا مان کو، گوشی پہ ما کہ نماز ٹیم کلا سرا بکن، منا گوشی پہ نماز نہ بی نا۔ پدا یعنی ہمیں گپے جا رسول صلی اللہ علیہ وسلم سر درا نہ بیتا۔ پدا ہمیں مرد کہ من اے گپاں گوشگا، ایشی جند کلین شیو آنا۔ ما گو رسول صلی اللہ علیہ وسلم بے ریشہ نماز وانتا۔ تو کلین شیو ہے، بے ریشہ نماز بی۔ یعنی یک مغالطہ، یعنی یک غلطے اعتقادے بگو، عقیدہ بگو، من نزاناں چی لفظ ما استعمال بکناں اشی واسطہ، بلے یک ردی ہستے کہ لازم ہے، ان لازم نہیں، لازم نہیں۔ اور سر درا بیگ بھی اشی توکا یک چیزے ہمشی کہ ما مہلوک نا ہمیں ہم میسج لوٹا دے کہ تو سرا درا ہم کت کنے۔ تئی واسطہ کلا ضروری نہیں، توری تو نماز ہے یا وعظے کنگا ہے یا خطبہ کنگا ہے یا شرے گپے کنگا ہے، تو نی منی گونا شرے گپ کنگا ہے، دینی گپ کنگا ہے، مجھے ترا کلا سرا نے متی گپا گوش نہ دار۔ کورس۔ تو حدیثانی توکا بچار رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ میدانی انداز، مید چچو اسپیت بیتگاں، چچو تیل جتگی بیتگے، چی اے چون زانتا آیاں؟ سرے درا بیتا تو زانتگے نا؟ بے شک۔ سرے درا بیتا نی تو مردمانی زانتگے۔ ڈیٹیلز زانتگاں۔ ہاں، ہو نا۔ بچا مئے کرا یک مثالے چون اے، انی مثالے یکے اوشتکئی آپ وا۔ گوشی اے حرام اے اوشتکئی آپ ورگے۔ تو زانے رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوشتکئی بھی آپ وارتا؟ یعنی نندکائی سنت ہے۔ اوشتکئی ہم بعضے کس گوشا کہ نا، حرام نہیں۔ حرام نہیں، لیکن گوشگ مقصد چی، بہتر اور شتر نندکائی ہے۔ بے شک۔ اوشتکئی بھی رسول صلی اللہ علیہ وسلم وارتا۔ ہرچ مردمی وتی وتی ہمیں ہمدا چہ پدا ہمیں ہبر کینا، بچہ مترا سوال جس کو کہ ہرچی پورے ایک وتی ایک حساب اسلام مننتا۔ اے حرام ہے، اے حلال ہے، اے پہ شما غلط کنگے، ما شر کنگے۔ ہمیں ہبر پدا ہمودا روگے۔ بس یک سوالے بکن۔ قل هاتوا برهانكم إن كنتم صادقين۔ چہ مطلب ہے بگو؟ تو اگا وتی گپانی توکا راست ئے، تو گوشگا اے حرام اے، اے شر نہ اے، اے پلان اے، دلیل ءَ بدے آ گپے۔ Exactly. That's all. That's all. دائماً من لوٹاں تئی ہمے پوڈکاسٹ ءِ ذریعہ یا وتی میسج ءَ مردماں سر بکناں، ہرچ یکی بہ بی، ملائے بہ بی یا مردمے بہ بی یا عالمے بہ بی، ہرچی تئی گونا دین ءِ گپا جاں، دلیل ءَ بلوٹ آئی کرا۔ اے شمئے حق اے۔ اے دلیل ءِ لوٹگ شمئے حق اے۔ اگاں شمارا دلیل ءَ نہ دئیگ ءَ ایں یا دلیل ءِ دئیگ ءِ توکا قاصر اے، گڑا اے مردماں چہ کمو بہ بچ ات یا کہ ایرا ٹیم بہ دے کہ مئے واسطہ دلیل ءَ بیار دے کہ تو گپا مارا گوشگی ایشی سرا عمل کنگی اے۔ یعنی مئے کرا مستریں گمراہی دلیل ءِ نہ لوٹگ اے۔ دلیل چی اے؟ قرآن و حدیث اے۔ اللہ ءَ گوشتہ۔ بازیں کس نہ لوٹ انت دلیل ملیانی کرا چہ بی، صحیح۔ آ سمجھا اے ملے عالم اے، درو چیز خبرے، ما اشی ءَ جست بکنیں۔ انسانی غلطی بیت۔ اے باز شریں چیزے تو۔ انسانی غلطی بیت کا۔ ہاں۔ حتی عالمے ہم بہ بیت تو دلیل ءَ بلوٹ۔ چی مشکلی دلیل ءِ زیرگا؟ او پدا دلیل ءَ برو تحقیق ہم بکن بچار گو۔ ہاں، یہ تحقیق بھی بکن، ریسرچ وتی بکن پرسنلی، صحیح گوشے۔ ہاں نا، بچار تو تئی آخرت ءِ معاملہ ایں۔ دنیا ءِ معاملہ ءَ مطلب پیسرا کو تو ہزاراں مردماں جست کنے، تئی آخرت کہ برباد بیگیں تو آئی ءِ بارے جست نہ کنے۔ مئے مہلوک گیشتر شرک ءِ توکا، بدعت ءِ توکا، جادو، سحر، اے یار، ملا۔ بدعت ءِ بارے یک ٹاپکے کناں تئی گونا سلمان جان، مرچی ہن اے باز مزنیں ٹاپکے، خاص پر بلوچانی توکا۔ چوش کنے ایشی مطلب ایشی، چوش کنے ایشی مطلب ایشی، ایشی رندا انشاءاللہ۔ مغربی لیٹا چالو۔ چی ءَ؟ شر نہیں۔ چی بھی؟ شر نہیں، ہاں۔ چی بھی بلے کس نہ چی بھی۔ ناکونا مچن پلان ٹائم شر نہیں۔ صحیح ہے۔ ہاں، چپا ناکونا مچن، ہاں۔ بازیں ابرا مچٹ سیرا اور بھی۔ اے بارہ انشاءاللہ نیکسٹ ٹائم دومی پوڈکاسٹ ہبر کنیں۔ چرے سلمان جان، نی روگا چہ پیسرا منی کرا یک سوالے ہستے سوشل میڈیا بارے۔ سوشل میڈیا چہ سٹارٹ کتگیں مائی پوڈکاسٹ اور ختم ہی بھی کنا ہمیں سوال چے۔ تو جو بازیں کسانی سرا ویڈیوز بنینتا سوشل میڈیا پوسٹ کتگاں، چاہے ملا بہ بیاں، چاہے دگہ کریئیٹر بہ بیاں، جو ویڈیوز بنینا جنے ایک بچکاں ہر چیاں۔ تو اشانی سرا ویڈیوز چیا بنینتا؟ تو پرسنلی آئینا میسج کت نہ کتگ اتا؟ اگر تو آئینا میسج بکتے آئینا بلکہ زیادہ اے چیز وشتر لگتگ کہ ملے یا پرسنل میسج کنا پدا ہمشی شیئر کنشی ملا مارا میسج کنا۔ ہن تو انچے طریقے میسج بداتے کہ آئینا بسمجھتے کہ ہاں بھئی ملے مارا میسج کنا۔ نہیں تو آئینی سرا ویڈیو بنینتا۔ تو پدا مان کتگاں وتی سوشل میڈیا، ہل تو اے فیم اور ویوز ءِ واسطہ کتگاں یا تو لوٹتا اش، تو چی واسطہ کتگاں؟ انچو کہ من ترا گو تو پرسنل آنا میسج بکتے کہ تو ویڈیوز بنینتگاں۔ بچا یک چیزے کہ اعلانیہ بیت، اعلانیہ شنگ بیت، ہرابکاری یے، غلطیں بیانے، شنگ بیت، شنگ بیت، شنگ بیت۔ ما آ مردم بھی میسج کو، حال دا۔ اول تو من تو شروع چہ ہمے گپ ءَ کہ مردمانی توکا تعصب، ایگو، کہ من غلط نہ آں، من غلطی بیت نہ کناں، من وتی غلطی ءَ چتو پبلک ءِ دیما قبول بہ کناں۔ اے یک مستریں مسئلہ مئے ہرچ مردمے ءِ توکا۔ دومی ہمشی کہ یک چیزے کہ اعلانیہ شنگ بیت شو، نی آ تئی کرا نہ ایں۔ مثال تو یک کارے کو تو شنگ کو، نی تو آ چیزے مالک نہ بیتے، آئی مالک مردماں۔ نی من اعلانیہ رد کناں تئی اے چیزے تاکہ منی ہم اے پیغام ہما مردم تک سر بہ بی۔ چلو تو پدا رجوع کو، تو پدا چے کو، تئی پیغام و شتا۔ پوائنٹ۔ اور منی رد، بچا منی رد شخصی رد نیا، پرسنالٹی ءِ سرا مردمانی چے نہ کنگا آں۔ ما یعنی عمل، ہما کارا کنگے، ما ہما کار ءِ مخالف ایں۔ کار ءِ مخالف۔ مردمانی اناں، کار ءِ مخالف۔ کہ اے کار تو کتا، اے گپ تو جتا، اے بنیاد ءَ غلطے۔ اے نہ کہ وسرا پیدا کم گوشگاں کہ اناں۔ ثبوت، دلیل، ہمے وڑا غلط ایں۔ تو تئی باید ایں، ما ہمے گوشی کہ یک چیزے کہ اعلانیہ بیتا گڑا اے رد بھی اعلانیہ بہ بی۔ تاکہ مردمان تک آ خرابیں یا غلطیں حال کہ شتا، صحیح حال ہم بروگو۔ اوکے۔ میک سینس۔ اے ہبر ءَ ترا واقعی لاجک ہستے دی۔ نائس۔ سلمان جان، ہمے پیما وتی مرچیگی جو فرسٹ پوڈکاسٹ ایں، ما اشی اینڈ کنیں، ما وتی زیادہ لمبائی کنیں، لیکن بازیں ٹاپکس ہستا، انٹرسٹنگ ٹاپکس ہستا۔ ہمے گپانی توکا در اتکا، منی وتی فرسٹ پوڈکاسٹ ایں، ماشاءاللہ، منی سلمان ءَ شما شتر زانتا، اے پروفیشنل لیول ءِ اسپیچ دیوکے، منی وہ فرسٹ ٹائم ایں، شمے سرا علی دیاں کہ مارا بگوشے مرچیگی منی پوڈکاسٹ چو بیتا، اور دگہ ہم شماری کرا سوال ہستے، شما سلمان ءَ جست بکنا پرسنلی، چہ انچیں سوال ءَ جو واقعی آنی سرا مردم اویئرنس ءَ بہ پیلانی، اسپریڈ بکنتے، تو منا جست بکنے۔ منی کرا بھی بازیں سوال ہستاں جو مرچی منا ملتگاں ادا چے۔ تو دیمے پوڈکاسٹ انشاءاللہ ما سلمان ءَ گوں ڈسکس کنیں، انچو کہ جادو ءِ بارے ءَ، جناتانی بارے ءَ، بازیں انچیں دگہ سوالے، باز انٹرسٹنگ ٹاپک آں، بازیں کسا اے چیز ءِ بارے ءَ نالج نیست۔ تو منا امید ہے کہ سلمان تو اشانا مارا باز شتریں طریقے سمجھینت کت کنے، دلیلانی گونا سمجھینت کت کنے اور ہنچیں طریقے تو مارا انشاءاللہ جواب بدے۔ ہمے امید ہے کہ مردمانا فائدہ برسی اشیا چے۔ انشاءاللہ، اللہ توفیق بدہ مارا۔ تئی باز باز منتوار سلمان جان، تو اتکے مرچی پوڈکاسٹ ءَ منی۔ اے تئی وتی لائقی کہ تو مارا لوٹت، اے لائق سمجھے کہ ما تئی دیما بنندیں و تئی پوڈکاسٹ و تئی تواصل ءَ ما دو گپے بجنیں۔ بس اللہ مئے شمئے نندگا قبول۔ آمین، آمین یا رب۔ اور توفیق بدہ مارا۔ آمین۔ منا بھی بازیں چیز مرچی ما سکے تئی کرا چے سوال جست کنگا چے۔ اگر چیزے ترا خراب لگے، پرسنل لگے، معذرت لوٹاں۔ من لوٹتا بس انچیں ما سوال جست بکناں کہ تو منا جواب بھی بملاں اور تاکہ مردمانا بھی جواب بملاں، اویئرنس پھیلانے کے واسطہ۔ باز باز مہربانی سلمان جان، انشاءاللہ دیمے پوڈکاسٹ ءَ شمارا ملیں یک نوکیں ٹاپکے گونا۔ سلامت بات ئے۔